چونے کوش سک مر ہیں۔ یہ چا یہ صاف ہیں، اور بتا۔ بزو، راز کش کن۔ منتوار واجہ تئی۔ شما دیست کنے ہشکیں دنزے۔ کوہ آپے وتی یک الگ تامے۔ ہاں مولا علم بدے ترا برے کوش چون لگے جاگا؟ کوش بھی زبردست لوکیشن ہے، وش۔ زبردست ہے نا؟ بس یہ آپا بچار تئی روحا را تاثیر شی رسی، انچو تو وشیں آپی۔ شیشگی ماشاءاللہ۔ سلام، امیدیں پارٹی شما دراہ وش برابر ہے۔ رازق اور منی کزن ملا صغیر مرچی اتکا مئے نیمگا، من گردینگا منی انگو، من لوگا چنو ڈن در اتکا، وتی کوہ سبرا ادا۔ اولا کمو ترامپ بو، ہمیشہ انو جمرے بوت کن اور بھی بیتو ہچ گارنٹی نہیں۔ فی الحال ما گردگاں اور جلا ای شیپا شما گندگا، ای کہ است سر سنداتی ہے، من یلا یک دو ویلوگ من بنائیتا، ہما وھدے کہ اور بوتا شیپا آپ کتگا۔ بھائی گپ چوئی وڑا ہے، ما روگاں، شما نظارہ گندگا ہے اور مئے علاقہ گندگا ہے۔ باقی مئے میتگ آ سائیڈ ہے، ختم ہے۔ دیما دو سے لوگ است۔ تو آ مردم کشا سک دیر من کش نہ وارتا۔ کشے تو واپس تام چاری مردم۔ بسم اللہ۔ بیا، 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 دیکھی کہ گوزی۔ شم بھائی۔ ارے۔ باز وش ہیں۔ وش ہے نا؟ بر، بر، انجوائے کن۔ بعد مورگاں۔ چونے کوش سک مر ہیں۔ یہ چا یہ صاف ہے، نو اور بتا۔ بزو، راز کش کن۔ منتوار واجہ تئی۔ چود چی اتکاں اور ما ادشیں فی الحال روگاں دیم پہ چدا راہ۔ پیش ہما روش ما کسان بوتگاں، اے ایریا چدا چینگو شتگاں۔ ہمے دگہ یک سولے ہستیں، ترا تائی وشیں دار بوتگاں، دارے چنگا شتگاں۔ آخر کار 15 منٹ اے راہ ء سفر ء بعد شمارا چپکول ء نظارہ پیش در۔ شما چو کہ دی ما آ کوہ، ہما سیاہیں کوہ چمود چی اتکا اور نظارہ بچارتے۔ اے جمری موسم، جمری موسم ء گوما اے نظارہ، اود رمگ چرگاں دیما بلوچانی ہلکاں۔ اے ویو۔ رازق، چون لگگا ہیں؟ زبردست یار۔ موسم پر مرچی نوش ہے۔ دو شش ہے۔ ملا علم بدے، چون ہے؟ بھی زبردست ہے، زبردست۔ اے جاگہ کہ است، اے جاگہ ڈیم ء منظور نہ بوتا، فی الحال اگا فیوچر ء مستقبل ء کوشش کہ ڈیم ء بہ بنی، گڑا اے جاگہ کہ است، جاگہ من زنی کوام بھی لوکیشن بلے دیما ہے، رازق گوشگا ہے دیما ہے۔ اگا بہ بیت ڈیم ء گڑا اے شیپ بوت کن۔ بچا اے پرائیں مزن ہے، سکیں بلائیں شیپ، ایش سر باریں کوام گوریں۔ مئے علاقہ انو ترمپ نہ بوتا، جمر بوتا، ایشی بھئی آپ آورتا، پورا آپ آورتا شما۔ فائنلی ما چدا چی کا۔ کوہ دے تیو ڈورے تا کپتا۔ اچھا، تیو ڈورے تا کپتا میٹ ہے۔ آنی مگ بھی ڈورگا ہیں۔ اور انگو مردم شکار کا مرچن زیادہ یہ ایریا شکار نہ کنے، انگو کنا انگو۔ شو دیست کنے یہ جاگہ شوق ہے۔ آپ ملا تو؟ سک وشیں آپ، زبردست۔ ادا آپ بچار فریش واٹر چودچ پیداکیں۔ اور یا آپ واپس روگا ہیں پدا آ سیڈا۔ اود پدا جلیں کمک گورمے کسانیں، تاکہ آپ جلا روگا ہیں۔ کوہ آپے وتی یک الگ تامے۔ ملا صغیر گوشگا ہیں، منی کزن بھئی گوشی وشیں پکنک پوائنٹ ہے۔ واقعی پکنک پوائنٹ ہے، سکیں وشیں۔ من واحد آتکگوں، سک باز بر پکنک ءَ ہمینچو ٹائم آتکگوں کہ من یاد نبی من چنچو ٹائم آتکگوں۔ بلے پھر بھی مرچنا پکنک حوالہ اے جگہ شوق ہیں، سکیں وشیں جاگہ، اگر مردمی ڈنا چہ تاکہ بگندیتی آئی اولی ایکسپیرینس مطابق سکیں شوقیں جاگہ۔ بلے علاقہ مردم ساری کہ چو آتکگوں ادا پکنک ءَ مرچاں حساب پیدا نہیں۔ اے جگہ وتی خوبصورتی مٹ وت ہیں، ادا پیش بی بی، آپ بی بی، اور آپ پیش اے ساتھ ساتھ شوقیں پکنک پوائنٹ چی علاوہ اے حساب مزنیں کوہ، کوہانی بن شوقیں پکنک جاگہ ہستیں، تو نشت کنے اور پدا چوشیں آپ۔ اوہو، آپ آئی پہ زورتا بھی تلار سرا پدیشیں۔ ہما زندگی میں چینی پگنزی آورتگی۔ آئی جاگہ دیت کنے آپ شونز شونز ہیں، جول لینو۔ من دلشی جانی بشود۔ چے گوشے رازق؟ جانی شودن نے؟ جانی۔ جان یار، منی وہ موڈ نہیں، شما شودے، بسم اللہ کنے۔ مولا چے گوشے شودن جانی؟ منی موڈ نہیں، انو جانی شودے۔ چوشیں آپ شمے موڈ نہیں، ای تو شمارا۔ ابھی مطلب پکنک کتا مردم شما دیست کنے۔ ارشد۔ ہاں۔ ترا یاد نبی من تو بلائیں اور یاد کرتا، تو ادا کو بلائیں جمری۔ اے من شریا یاد ہیں آ روچ، اے من ویلوگی بنائیں تگا، ہمیں جپتا نامی ٹھکانے جندا۔ من رازق اتکا تا ہمیں دا ہمیں ٹائم ابھی آپے چارگا تا۔ اے سیڈا بلائیں خطرناکیں جمری۔ من رازق وہ بیرم کشی کم صبر کن، وہ بیرم کشی کم صبر کن۔ مرا انچیں اور یا کہ توبہ جستا مخاں۔ پدا اے شیپ کور درہا آپ بوتا۔ اگر شما ویلوگ چارگ لوٹے، لنکا ما ڈسکرپشن دئیں، بچارتے۔ نشتہ پکنک ہوتا، اے چوشیں آپ اے، شما دیست کنے، آہا۔ ارودا، من جلے مردم نہ ننداں۔ چہ مزنیں جاگہ نے، سینکرانی زنا، روبانی۔ ہاں مولا، علام بدے، ترا بارے کوشک چون لگے جاگہ؟ کوشک بھی زبردست لوکیشن ہے، وشی۔ زبردست ہے نا؟ پادشن ٹچیں جاگہ، اے جاگہ حالانکہ سک جلیں۔ ہی گورمی۔ اے کانڈے تلارے بنی پٹتا۔ ہاں۔ اے، اے۔ آپ یار زبردست ہیں، سکان سک باز وش انت۔ ادے نندگا قسم گوشی منندی تو مردم ای آپ مزہ حاصل چارگی گا بچار۔ واقعی۔ چیز بکن۔ اچھا۔ ہچ مکہ ہچ۔ سکون سر میں نے بس بچار۔ بس یہ آپا بچار تی روحا را تاثیر شی رسی انچو تو وشیں آپی۔ شیشگی ماشاءاللہ۔ سنگ توری یکی کسانے نی بھی، کسانے سنگ بھی ادا جہلا ظاہر ہے۔ انچو ماشاءاللہ آپ صاف ہیں، زبردست ہیں۔ پدا موسم نہ گندے، جمری گے، پدا گوات ہیں، پدا یاپ ہیں، پدا یہ نیچر بیوٹی۔ خیر، ادا سبزیں چوشیں چیز نیست ہیں، بلے ہمیں اشکیں ڈل و سنگ و ڈوک، بلے چا ہما سبزگات کہ انگت شتراں۔ سک باز وش۔ ہما جاگہ ہما ریاض دی دور کنے۔ انو علاقہ وا بازیں کور پر رہے ہیں کہ رخش شیپ پر رہے ہیں، اچھیں جاگہ بوتا۔ موسٹلی ای وہ خالی نہ بوتا۔ گونڈو درائیں پارٹی بھی داتگاں جانے شودگا۔ ایک بار ہی داتا بلے آسے یار۔ یار جو تو آگتا یہ آسے ایک بار داتا بلے ایسا جو۔ بلوچستان وتی خوبصورتی ءِ مٹ وت ایں۔ اے انچیں چیزیں کہ مردم دل گوشی بار بار بیا ادا ایشاں بچار۔ بس ہم تاہیر رسی، دل ءَ را وشی رسیت۔ انشاءاللہ مردم کہ ٹیم بیا ادا جانے شودگا۔ اور بھی اورا پد منا موسم انچو وش بی، دل گوشی بہتر کو جاگہ انگو اے درائیں جاگہ بچارے چیزاں۔ اور ہمیشہ فی الحال ما روگا ہم باریں۔